سلام تحتتلتي هارموني ميديا مساكم زلقو أرسيما سلومني نمكتالكم بخبري عدم ኣብ ክሊ ዕድመ 50 ክሳብ 64 ዓመት ዘለዉ ደቂ ተባዕትዮ ብሰንኪ ሕማም ኮቪድ-19 ናይ ምሟት ተኽእሎኦም ካብተን ኣብ ተመሳሳሊ ዕድመ ዝርከባ ደቂ ኣንስትዮ ብ4 እጥፊ ከም ዝዓቢ ንፀብፀባት ማእከል ተመሓላለፍቲ ሕማማት ሽወደን ብምጥቃስ ጋዜጣ ዳገን ስኒሄተር ኣብ ዓምድታቱ ኣስፊሩ ክብል ማዕከን ዜና ቴቴ ኣቃሊሑ بحمام كوفيد-19 ናይ ምሟት ሓደጋ ኣብ ዕድመ ዝደፉ ሰባት ዓቢ ምዃኑ ፍሉጥ እኳ እንተኾነ ኣብ ደቂ ተባዕትዮ ግን እቲ መጠን ሓደጋ ካብ ማእከላይ ዕድመ ዝጅምር ምዃኑ እቲ ፀብጻብ ገሊጹ بمسارة تتزبزب كم متن أطوت درجات مرتن حضور حمام زعمسلو رقاحيتات لعلي أب مونغو كلتيو توتاتات زلو بايولوجيكاوي فلليات نايسونت مكل خلع متاتن وسانة ترازو تصاوت كم زيكونو قليزو إزي أب مونغو تمساسال عدمة زركوبو دك تبعتيون دك عنستيون زتراية فللي حدا مجلس كركوبون ترى أكوينو بسنكيني أكلاتنان هرموناتن أب نايسونتنا مكل خلع متات زلو وصلوات رايو كون زخيل كبل اتيتزبزب يحبر ኣብ ማእከላይ ዕድመ ዘለዋ ደቂ ኣንስትዮ ወርሓዊ ጽግያትን ዘቋረጻ ስለ ዝኾና መጠን ኣብ ኣካላተን ዝርከቡ ኤስትሮጅን ቴስቶስትሮን ዝተባህሉ ሆርሞናት ስለ ዝጎድሉ እዩ ዝብል ሓበሬታታት ዘይተኣከበሉ ጥንሰ ሓሳብ ወይ ሂፖቴስ ኣሎ ክብል እቲ ፀብጻብ ዘዳለወቶ ዮሃና ቲዮሪን ዝተባህለት ጋዜጠኛ ዳገንስ ኒሄተር ትገልጽ برستنت سومال محمد عبد الله محمد فورماجو مسب قداي بوليتيكا سومال تفتيرو زلو قلولاو نمفتح أفريقاوي حبرت كشماقل تاوعيت أغريب الله نسو بالزنبت أبرسة كتما كنشاسا أبزو قبرو زي وقعاوي مقشايو نز أمامي أغريب زلو نسو مس أبو ومبر أفريقاوي حبرت فيليكس شيساكدي دحري من رخابويو نزي حسب أغريبو كتبل دنس أمريكا حبيرا فورماجو بمقدي منستر قدايس وطايتها قرابيلو فدرالاوي منغستي سومال نشم قلنا أفريقاوي حبرت كم زدالي بزرزر قليتلو أب سومال سلماون نخلهم وجنات زساتفن أب جزيو زكايدن مرجان مكياد أفريقاوي حبرت أمونغو سومالاويان زول مفحفح كشماجل منغستي فورماجو بحاجوس زغبلو قدايو كبل اتي منستري أب زسنودو ناي تويتر ملغتي حبيرو ب10 ميادية تحت واي بايتو سومال سلطان حقاقن فتسام أكال كنا واحد حرمو سانو بلعل واي بايتو كبيت تقاومون من تاقن كم زقاطمو تهاجر بزي تفتيرو زولو كونتات أب كبيت بوليتيكاوي قلبلاو تشميما مهلاوان تبتابات يملكتو فليكس شيساكدي تبقسو فرماجو بحاقوس كم زغبولو أب سنودو ناي تويتر ملغتي قليتلو لبدا أن نهار أبز مزال أوان أبرز كتما هندي نيو دلهي اتواد حريم أواجو كلهم لعلي عسر شمونت عمت زعد ميوم زيقاتات كغتبو هندي تسوي علا زي مسرح كتابت كابحتي قنبتات حيزو تقباراوي كخونيو كبل منغستي تمالسوني أبزوتو مجلزي حبيرو الله انتغنا جينا حزرت بالكات كتابت أبزلو اللوكنتات زوتن بخميك تقبر مغانو نبوزحات الزرابي أرستي كوينو يركب أبزوان سرحتنياتات كنت عنا هندي أب كلمة جنبار زركبو لعلي 45 زعد ميوم ذيقاتات تختب مهلاوا زفلت كوينو بفلاي أبتا بكورونا أمنا زتهاسيت من محدار مهرشترا زتخايدة كتابت أخل زي منبارو تبتابات يملكتو بزحات كخطبو زموتو سابات بزنجي حجرت كتابت كي تخطبو كم التسانابوتون تملكتو تكال سروم هندي زي زفريوم كتابت عالم لخاورو قحيتات زي مالو يوم بزبل مغنيات كاب عداقا كم التاقدو زذكريو ኣብ ደቡብ ኣፍሪቃ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ባርሓዊ ናብ ከተማ ኬፕታውን ብምልሓሙ ሰራሕተኛታት ህፁፅ እዋን ሓደጋ ደቡብ ኣፍሪቃ ካብ ነፍሲ ወከፍ 17 ደርቢ ዘለዎም 3 መንበሪ ህንፃታት ዝነብሩ ተቐማጦ ከም ዝገዓዙ ተገሊጹ እዚ ሓደጋ ባርዕ ብሰንበት ድሕሪ ምኽሳቱ ብብርቱዕ ንፋስን መሸን ቦባን እናተሰነየ ብልዑል ፍጥነት ምልብዑን ናብ ቤተ መዘክር ሰሲሉ ሮድስ ብምብጻሕ ሓንቲ ቤት መግብን ታሪኻዊ ቤት ንባብ ዩኒቨርሲቲ ኬፕታውንን ምዕናው ሰብ መዚ ገሊጾም ኣለዉ
ክሳብ ሕጂ 250 ዝኾኑ ኣባላት መጥፋእቲ ሓውን ሄሊኮፕተራትን ኣብዚ ናይ መድሕን ስራሕ ተዋፊሮም ምህላዎም ጸብጻብ ቢቢሲ ኣመልኪቱ። ሰብ ምዚ ናይቶም ኣብ ሰሜን ሶርያ ዝዋጉን በኣሜሪካ ዝድገፉን ሓይልታት ሶርያ 34 ደቂ ዳዒሽ ዝኾኑ ህፃናት ንሩስያ ምርካቦም ኩርዳውያን ሰብ ምዚ ገሊጾም። እዞም ዕድሚኦም ካብ 3 ክሳብ 14 ዝበጽሑ ደቂ ዳዒሽ ኣብ መንጎ ኣመሓደርቲ ከባቢ ተወከልቲ መንግስቲ ሩስያን ኣብ ከተማ ቃምሽሊ ድሕሪ ዝተኻየደ ዝርርብ እዮም ናብ ሩስያ ከም ዝርከቡ ተነጊሩ ክትብል ድምፂ ኣሜሪካ ቃሊሓ። እዞም ደቂ ዳዒሽ ኣብቲ ዝግበር ዘሎ ኩናት ዝሰኽተሙ ኮይኖም ካብ ሩሳውያን ተወጋቲ ከም እተወልዱ ብመርመራ ዲኤንኤ ከም እተረጋገጸ በዓል መዚ ርእሰ ምምሕዳር ሰሜናውን ምብራቓውን ሶርያ ዓብደልካሪም ዑመር ገሊጹ። ኮሚሽነር መሰል ህፃናት መንግስቲ ሩስያ ኣና ኩትነሶቫ ብወገና ኩሎም ናይ ሩስያ ዘርኢ ዘለዎም ዘኽታማት ህፃናት ዳዒሽ ናብ ሩስያ ክትወስዶም ምዃና ገሊጻላ። ኣብ ማዓስከር ስድራ ቤት ዳዒሽ ክንደይ ዝኣኽሉ ውሉዳት ሩስያ ምህላዎም ብልክዕ እኳ እንተዘይኮነ ክሳብ 200 ይበጽሑ እዮም ዝብል ግምት ምህላው ተገሊጹ። ኣብቲ ማዓስከራት ብዘይካ ኣንስትን ቆልዑን 10,000 ዝኾኑ ምሩኻት ወተሃደራት ዳዒሽ ከም ዝርከቡ ካብዚኣቶም 2,000 ዜጋታት ምዕራባውያን ሃገራት ምዃኖም እቲ ጸብጻብ ወሲኹ ገሊጹ። ክቡራት ተኸታተልቲ መደብና ንብሎም ዝበልናዮም ሓጸርቲ ዜናታት እዞም ክትከታተልዎም ዝጸናሕኩም እዮም ነይሮም። صباح حمص كسبنا رخب دحين قنيو